زاناں کہ تنگ انت زامران، ہشتمی بہر۔ نبشتہ کار اسلم تگرانی۔ کیچ ءِ مستریں وشبہتی ہمیش ات کہ 99% دری راج نہ بائیت۔ مردماں وتی زمین ڈنی مردمانی دستا بہا نہ کتگ انت۔ البت اشکنگا نوکیں اسکیماں میرانی دگ ءِ لہتے پلاٹ بگندے بیپاراں ڈنیانی دستا پہ زرانی ہلاہوشا گوازینتگ انت۔ مزن دگ ءِ گوزگا باز جیڑہ و جنجالانی آماچ بوتنت۔ کر گورانی بازیں مردماں چہ سرکار ءِ بیما لڈ و بار کت۔ شہر ءِ تہا اتکنت کہ جاور کمک سارتر اتنت۔ پمیشکا ماں کیچ ءَ زمین ءِ نیاد آزمان ءَ شت و پدا ایر نیاتک۔ دگ ءِ کار ءِ ہلاس بوگ ءَ باز وتی بنی کلگ و میتگانی نیمگ ءَ شتنت۔ شہرک و سامی ءِ ملوکیں ماتاں وتی گراناز و سنگینیں دختر پہ وانگ ءَ شال ءَ راہ داتنت۔ کیچ ءِ بازیں دمک و دیوال رنگ و روگن اتنت، چہ ہمیشاں یکے کلچر سینٹر ات۔ ہدا ءِ شگر ات کہ اے وہداں دریانی انگیراں نہ ات۔ ہمیشی ءِ تہا تمبورگ و سروز ءِ توار مردماں کیچ ءِ چنال ءِ برزیں دیوان و ساہگ ءِ یاتاں پرینگا ات۔ چپی پلوا برزیں بلڈنگے ءِ پادگ مک اتنت۔ نزاناں چیا منا برزیں ماڑیانی سرا زہر آہگا ات۔ بگندے پمیشکا شہر ءِ ابرمی رنگ ءَ گار و بیگواہ و لس گریبانی کرگینانی گواتا گرنت۔ راستی پلوا نادراہجاہانی مزن دمک ءِ دپا رش و کش ات۔ باید و ہمیش ات کہ اد ءَ ایوکا میڈیکل اسٹور و اسپتال ببوتین انت، بلے ملکے نہ، شادی کورے۔ یکیں آسا دو در اتکنت۔ مزن دگ ءِ سرا دکانانی، گراکانی، پاسنجر، زندمان ءِ ایدگہ تک و پلوانی مردماں بیپار و دہ و زور ات۔ گوں پارک ہوٹل ءِ گندگا منا وتی ورنائی ءِ یاتے ءَ مان رپت کہ سیمینار ءِ تہا بلوچ مولوی ءَ چوش گوشتگ ات۔ چکاں ہوش و گوش، اگاں ناں اے جوش و جذبات شمارا گار کنت۔ ہما وڑ بوت۔ پارک ہوٹل ءِ کشا مزنیں دیوال، گیٹ ءِ دیما دگنیا و جہان ءِ ہاک ماں گونیان اتنت، جلاو اتنت۔ مئے لاری وتی شہاراں شانان ات، دیم پہ تنگیں زامران ءَ کہ کشک دو بوتنت، یکے ماں باگچہ ءِ آپسرا۔ گوں ٹرن کنگا منی چم واجہ عبدالحق ءِ مدرسہ و مکتبا کپتنت کہ واجہ ءِ جتائی ءَ ارس و لمب ات و تہے کتاب بود کاران اتنت۔ مسیت ءِ کش ءِ درچکاں وتی تاک شانتگ ات، لہتے پن زر ترتگ ات۔ اے کتابجاہ بلوچستان ءِ مزنیں کتابجاہانی لڑا ہوار ات۔ ہمک رنگیں کتاب ترا دست کپت۔ ملوری ءِ کرچک انگتا منی پیشانی ءَ در نیاتکگ اتنت کہ پدا یک ندارگے ءَ منا مونجا کت۔ سنگانی سرا وتی گلاہی وڑا کت۔ منی میار و گناہ ہمیش ات، من عطا شاد ءِ وڑیں بچے پیداک کتگ۔ دراہیں کیچ مٹ بوتگ، منی کشک دگ انگتا ہما انت۔ اے جستا منا تک و نک کت و جیڑگانی جنگلیا کپتاں۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔